سلاف هفالين هجا خد حس كدم دست خلك جديد يعني كورسي في الكاريا السير بايثون هفالين هجا الخلك بوريده ما بحث فورمات اوف سترينج هكا خد حس كد الفي خلك بدهن بحث اسكاب كاركتر اسكاب كاركتر شنا او سلاش هيت هكا بري نكمل ناف سي بلس انجي ناف سي شارب ده ما ورد كرتن هندك همان او سلاش انا او سلاش هيت كمال ناف سي شارب ده سي بلس ده ورد كرتن وهندك شوانا يتبدل بوين انجي هندك جي زيده بوين طبعا الخلق بوري من ناف جوبيتر دور قربو ذي خلق دي هم الناف باي تشارم دور قرم دجارك دي ترهين جوازيه ببينن وبزان بن كابوتشي دهين بزان مكوتشي جوازيه وصاد داف بين هردو كده نينا الفيري بري خب ده انه كاز في برنت كام طبعا من تكست كي طبيعي نورمال الفيري هيك مشكله من الجلده نينا اگر من بفيت مثلا سنجل كوتيشن كي برنت كام الناف تكست ياخذها طبعا از دي وصا مجرد سنجل كوتيشن كي نفيسم وتنفيذ كم بري خب ده او سنجل كوتيشن الفيري هاتا برنت كرن او سنجل كوتيشن الفيري هاتا برنت كرن اوا يا اكي هكم فيت سنجل كوتيشن بيدا برنت كرن يا دوي اگر بفيت باغ سلاش بيدا برنت كرن طبعا كانوا كاس اي كابتني برنت كام في شوازي اوا دي چلي هتن اوا دي هتا برنت كرن بس اوا دي هتا برنت كرن وكو چدش دي هتا برنت كرن وكو تكست نو وكو باغ سلاش لي اگر مدون فيسان اش نيد باك باغ سلاش هتا حساب كرن انه كداتا تايب في يعني جوري وي باغ سلاشا نكو تكستكي نورماله اذا قالك فرق اگر تو اكي بنفيسي واگر تو دوا بنفيسي افاجي مازاني كباغ سلاش وسنجل كوتيشن هر دو بوتين بكارينا هر وصاب بكبيره بتن مسلاش ان نفيسا ما تقول داشت نيو لاين الناف سي شارب جدا والناف سي بلس جدا بري خد ده اوج بمن اينا ريزكه ني طبعا هر كلمه قال فيرتو سلاش ان الجلد بكاربيني او دي ريزكه ني هتا خواري افي شواسي ابي شوازي دي ريزه كني هي تخاري افا وكو سلاش انجي مازاني كار بوجتته كارينا بشتي هنگي ما چي دي هي مسلاش ار هي سلاش ار تشتا بجنا جاراج ريتيرن چي تشتا يعني بوتا نفيسانك اهمالت كتن او نفيسانه هكو هذا اهمال كرن يعني او نفيسانه عرض ما بيتن باشا او نفيسانا عرض نابتن چل اندكس ويت كتن طبعا اف سلاش ارا اندكس ويجي صفرت كتن يعني وي اندكس همي ناهلتن و اندكس كمسافه چند چوبو حتى تا سلاش ارا دانا همي كانسلت كتن همي زفرين جارگا دي صفري بو نمونه كانو كاس بيجمد سلاش ار هو صال في شي وازي بري خب دي چل مساله هتن هكاز بيم تنفيذ كم طبعا او تشتي بري سلاش ار همي ديليت كربا وقت ديليت كربا جارك دي اندكس صفر هش فيري ده باي دست بيكر واندكس ايك بو ان ومثلا دو بو اي وصفيرا دي شيت حتى جارك دي ترى يعني مقصده ما تشتي سلاش ار تشتي بري خود ديليت كات ام بجنا جاراج ريتيرن تشتي خو بري خود ديليت كات بشتي هكو ديليت كر اندكسي كالكيرتا ار دانا اندكس تنتا ويري يعني اندكس شو ويري ده حساب يعني اندكس الصفر تدا دستي راستي حرف ار جارك ديتر افاجي مازاني كمفايوي تشتا طبعا اگر مبفيت باغ سبيسك بتا برنت كرن از كم از دي سلاش بي وصاب بي شيء وازيدهم طبعا كن كسب برنت كم جارك ديتر الفيري سلاش بي دي چكتن باغ سبيس ان جي دي اك حرف بروباش زفرين ان اك حرف سبيس خو ديليت كتن بري خب ده باغ سلاش اف حرف واي نو كديليت كر بري خب ده حرف واي الفيري نينا اجز بيم جارك دي بيجمد باغ سلاش هو صاب بي شوي يعني موجود دو حرف بريك خو ديليت كا يعني دي واي و ام هردو هنا ديليت كرن بري خب ده واي و ام نما طبعا فراغك الفيري هاي وبشتي فراغ اشني نيم ده يه دست بكري اذا ابو مازاني كوكاري باغ سلاش جي چتشتا بيشتينجي ما تشتكي دي جي هاي بجنده سلاش اف يعني بجنده فورم فيد چتشتا بوتا رمزكي يعني علامتك الدانتا نيفكا نيفيساني ده مستقبلا تدي استفادهش في علامتك يعني تدي بيجي مثلا ايف اگر هات و اندكس مجهشت فلان علامته بلا كمبيوتر بتمريض ان بلا برنامج براوستيت ان مثلا بلا طابعه تشتكي برنت كاد يعني بو الارتفيشال انتليجنس ده دي مفايجي ورقلي هكو تبزان بي افيب كارمين بري خب دي انه كتب المدا ال اف هاوصل في شوي يعني سلاش اف بري خب ده فعلا علامتك اف علامته الفيري تتا
برنت كرن يعني على اغلب ام بو بريك بكارتين ان بو كارك ديتر هكا نكاس بهم همان شيوا في كودي بما ناف جوبيتر ده بري خب ده ناف جوبيتر ده نتيجة ناهيتا بري خب ده اس في هم يجيبهم والفير ناف جوبيتر ده تنفيذ كم ران كم بري خب ده او علامته نئنايا او علامته هكا المفروض الديف ما يربينتن نئنايا اذا افاجي في جاك اشكاليه هاي الناف بين باي تشارم ده وجوبيتر ده طبعا باي تشارم بين قوي ترش جوبيترش برهندي باش بشتينجي ما سلاش سي اويت هاي يعني جنب اوكتال فاليو تشتشتا يعني اويت هكا كورسي انفورميشن سكيورتي متابعه كان القلمه ديزاين مستقبلا كاوكتال فاليو تشتشتا اوكتال فاليو او قيمتي اوكتال بنفيسي اللي وقتك ابو يوزر عرضت كتن بشوازي بلين تكست يعني جنفيسانا كاساي تتا برنت كرين يعني بونو من اجن كسبين من الفيرد بجمده اي بومن هاوصل في شي وازي از في همين مسح كم بجمده سلاش و بجمده مثلا صادو ده هاوصل افس صادو ده حرفك الكيفا حرفك الناف اوكتال ده هكذا بين برنت كم طبعا نفس حالتي بريخد ده حرفك بمن برنت كر باش هكذا بين جارك دي حرفك دي لي ده مثلا بجمده صادو تشلو بينج بريخد دي حرفك دي جي بمن لي زيدك بريخد بو اتش اي از بيم جارك دي جي بنفيسم سلاش مثلا صاد و بينجي وشار وجارك دي صاد و بينجي وشار هوصل في شوازي بري خب ده دهشت هند حرف دي الفيري زيدا بن وطبعا هكذا بيم بونمونا صاد و بينجي وحرف جي بنفيسم بري خب ده بتا كلمه كامل بري خب ده بو كلمه هلو يعني الفيري من رقم تشتكت نفيسان بشوازي اوكتال يعني ارقام اوكتال من نفيسان لدر انجام وكن نتيجه تقدر كتبوا من كلمة بلاين تكست يعني نصك عادي دركف إذا مشين فيجل ناف سكيورتي ده بكاربينه مثلا تبي نفيسانك بو إكي بنفيسي وقت تو تحويل كي سايفر مثلا تا بشي تو وين نفيسانا بلاين تكست تحويل كي بكي اوكتال وقت تقرا اوكتال دي بتا همي ارقام او شخصي مرسل او هكذا بتن دي ساكت همي ارقام من خود تشتغل ليتنا جهتن لي وقت جهت انك شخصي برامبر او شخصي برامبرتا او هكا الريسيفر حقيقي او هكا معلومات هي بين تويدا او دي بينت همي ارقام دي اكسر زانيت اف ارقام اوكتال دي شد فان ارقام اوكتال جارك دي زفر انت بلاين تكست دي بينت نفيسانا كوصا في شوي دي البيش جافي ديار بيتن افيا فايده سلاش او قرط الرقم جي بنفيسي كواتا يعني اختصارا بين سلاش او اوصف في شوازي ام اختصارا في اختصاري بكارتين اللي او بقول حقيقة ده مقصد مطي او كسلاشة وسير رقم الفيريد هين جهة اصفارة يعني الفيريد هين هاكو طمان جهة اصفارة تعويض كيف اكتل دي در انجام نفيسانا كدي يا بلاين تكست بوتا ديار كتن اشتينجي مسلاش اكس اتش اي هاي اوصا طبعا سلاش ما نقول فيريا افاجي نو كي هاكا تبي مثلا بشوازك النورمال برنت كي طبعا دي ايرور داتا انجنان ياسيد نزان المقصد اوي تشتا الفيردا ما بستما بيتش تشتا الفيردا ما بستما بهكسا هكسا ديسمال طبعا اوجي ارقام واحرف لنا في يقدنا هر حرف يجي رقمك وكودك خوي هي اگر توي كودي بنفيسي دي تشبوتا يتنفيساندن دي بوتا كلمه جدر كابيتن يعني بونو منكم بيجن تشيلو هاشت برخدم بيجن تشيلو هاشت وجارك دي بيجن سلاش اكس و ام بيجن شيس تو بينج وبيجن سلاش اكس طبعا تدني مجبوري فاناش بركي بس وكو معلومات ام بيجن بونو من الشاش سي وجارك دي تير سلاش اكس ام بيجن جارك دي جي اكس شاش سي وجارة دي ترجم بجنة سلاش ام بجارة بجنة اكس شاش اف هاوصل في شيوازي طبعا تباري خب دي جارة دي نيفيسانك برامبر فان او ديابو ما برندت كو او جارة دي كلمة هلو يعني نوكاس هر ايكي جوانا مثلا اوه هنه چلو هشتا اگاز بزفرين مك چل باري خب دي حرفا ايج دي بدل بيتن باري خب دي حرفا ايج بو ات از بين بكما چلو ايك و بين تنفيذ كم باري خب دي جارة دي ترجي او بو اي كابيتال وز بين بكما دو باري خب دي جاري كدي بدل بدي بتا غير تشت باري خب دي بو بي از بين بكما سي باري خب دي جاري كدي جي دي بدل بيت بو سي وز بكما چار هكم بكينا چلو چار يعني دي فير چلي هيتن دي بتا دي وهكم بكينا بينج وصف في شوازي دي چلي هيتن دي افاجي بدل بيت وطبعا اگاز بزفرين بكما هاش دي جاري كدي بتا اتش ووكي ما قوتي كو هر اويدي كي هر حرفه كي
تسلسلك خوي هاي الناف هكسا ديسمال ده وقت توي تسلسله هكسا ديسمال بنويسي دي بلاين تكست انجي نص عادي كلمه قدر كفيت كو كلمه حقيقي بيت مروفتي بقيتنو افجت شيء البواري كده البواري انفورميشن سكيورتي ده بكار بيني كولي بكاي تنفيسانا كيف هكسا ديسمال بنويسي اللي وقتها كنتو مثلا دي سايفرت كي انجي زورني بلاين تكست اصلي دي جارك دي نفيسانا كان نورمال بوتدر كفيت حتى خلق به وبابتك دي بمين بخير وخوشي